ئىلگىرى يېڭىدىن ھەربىي سەپكە ئېلىنغان ئەسكەرلەرنى باشلاپ كېلىش ئۈچۈن بەزى ئوفىتسېرلارنى قەشقەرگە ئەۋەتتى. شۇنىڭدەك ھېلىقى شۈبھىلىك چارىسىنى يەنە ئىشقا سېلىپ، ئاقسۇدا ئەسىرگە ئېلىنغان نۇرغۇن تۇڭگانلارنى ئۆزىنىڭ قوشۇنىغا قوشتى. ئۇ كۇچاغا يېتىپ بارغاندا ياردەمچى قوشۇن تېخى كەلمىگەنلىكتىن، شەھەرگە كۈچلۈك ھۇجۇم قوزغىيالماي تۇرۇپ قالدى. ياقۇپ بەگ ۋە ئۇنىڭ بەزى ئېھتىياتچان ئەمەلدارلىرى مۇشۇ ۋاقىتتىن پايدىلىنىپ، شەھەردىكى تۇڭگانلار بىلەن سۆھبەت ئۆتكۈزمەكچى بولدى. ئەمما تۇڭگانلار ئۆزلىرىنىڭ يامان ئەھۋالدا قالغانلىقىنى ئېتىراپ قىلغۇسى كەلمىدى ياكى ئاتىلىق غازىنىڭ سەمىمىيىتىگە ئىشەنمىدى بولغاي. زۆرۈرىيىتى يوق دەپ سۆھبەت ئۆتكۈزۈشنى رەت قىلدى. ئۇلار ياقۇپ بەگ بۇ يەرگە تاجاۋۇز قىلدى ۋە ئاقسۇنى يۇتۇۋالدى دەيتتى. ئۇلارنىڭ ياقۇپ بەگنىڭ ئالدىغا قويغان بىردىنبىر شەرتى ئۆز قوشۇنلىرىنى چېكىندۈرۈپ چىقىپ كېتىش ئىدى. ھەر ئىككى تەرەپتىكى ئېغىر بېسىق ۋە ئېھتىياتچان كىشىلەرنىڭ ھەممە تىرىشچانلىقى ئۈنۈم بەرمىدى. ئاخىرى ھەر قايسى تەرەپ تۇڭگانلارمۇ، قەشقەرلىكلەرمۇ قارشى تەرەپنى بېسىپ چۈشۈش ئۈچۈن قولىدىن كېلىدىغان چارىلەرنىڭ ھەممىسىنى قوللىنىپ، يېڭىدىن قوشۇن توپلاشقا كىرىشتى. ئۇلار بىر قانچە ھەپتىگىچە تىرىشىپ تۇرۇشتى. بىر تەرەپ شەھەرنىڭ غەربىي شىمالىدىكى ئاقسۇدىن كېلىدىغان چوڭ يول ياقىسىغا جايلاشقان كىچىك تاغقا چىقىۋالدى. يەنە بىر تەرەپ شەھەر ئەتراپىدىكى ئىستىھكاملارغا ئورۇنلاشقان ئىدى. تۇڭگانلارنىڭ ئەسكەرلىرى سان جەھەتتە كۆپ بولسىمۇ، ئەمما ياقۇپ بەگنىڭ قوشۇنى ئاساسىي كۈچىنىڭ سۈپىتىنىڭ ياخشىلىقى، قورال-ياراغلىرىنىڭ خىللىقى، ئوفىتسېرلىرىنىڭ تەجرىبىلىكلىكى بىلەن مۇتلەق ئۈستۈنلۈكنى ئىگىلەيتتى. ئۇنىڭ قوشۇنلىرىنىڭ يادروسى ئافغان، قوقان ۋە بەدەخشان قىسىملىرىدىن تەشكىل قىلىنغان بولۇپ، ھەممىسى دېگۈدەك ئالدىنقى 2 يىللىق ئۇرۇشنى باشتىن كەچۈرگەن كونا ئەسكەرلەر ئىدى. تۇڭگانلارنىڭ ئىچىدە بولسا باشپاناھسىز جۇڭگولۇقلارنى ئۆلتۈرگەن قاتىللار، ئاقسۇ ياكى يېڭىشەھەر، يېڭىساردىن قېچىپ چىققانلار بار ئىدى. ئۇلارنىڭ قورال-ياراغلىرى كەم، تەشكىلىنىڭ تايىنى يوق. بولغاننىڭ ئۈستىگە قابىلىيەتلىك يولباشچىسىمۇ يوق ئىدى. تېخىمۇ مۇھىمى، ئۇلارغا ئۇرۇشنىڭ مەقسىتى ئايدىڭ ئەمەس ئىدى. نۇرغۇن كىشىلەر كۆڭلىدە ياقۇپ بەگكە ئۆز باشلىقلىرىدىنمۇ بەكرەك ھېسداشلىق قىلاتتى. يەنە بىر تەرەپتىن، قەشقەرىيە قوشۇنلىرى بىر قاتار شانلىق ئۇرۇش نەتىجىلىرىنىڭ ئىلھامى بىلەن ئۆزلىرىنىڭ دىنىي تەسىرىنى ئۇرۇش ۋاسىتىسى ئارقىلىق كېڭەيتىشكە تەشنا ئىدى. ئۇلارنىڭ ئالدىدا يەنە كۇچادەك مۇنداق باياشات بىر شەھەرنى بۇلاڭ-تالاڭ قىلىپ، بايلىرىنى، يانلىرىنى تولدۇرۇۋالىدىغان، كەچۈرۈڭلار، تازا ئوبدان پۇرسەت تۇراتتى. شۇڭا ئۇلار ياردەمچى قوشۇننىڭ يېتىپ كېلىشىنى تەشنالىق بىلەن كۈتۈپ تۇراتتى. ئۇلارنىڭ ئىچىدىكى بەزى قىزىققانلىق كىشىلەر تېخى قىلچە ئىككىلەنمەستىن دۈشمەننى قىرىش ئۈچۈن سەپكە ئاتلىنىشقا ئىجازەت بېرىشنى تەلەپ قىلىشاتتى. ياقۇپ بەگ ئىنتايىن ئېھتىياتچان ئادەم بولغاچقا، قول ئاستىدىكى ئادەملىرىنىڭ دەيدەيگە سېلىشى بىلەن ئالدىراپ ئىشقا تۇتۇش قىلىشتىن ئۆزىنى تۇتۇۋالدى. ياردەمچى قوشۇن مۆلچەردىن تېز يېتىپ كەلگەنلىكى ئۈچۈن ياقۇپ بەگ ئۆز ئەسكەرلىرىنىڭ كۆتۈرەڭگۈ روھىي ھالىتىنى مۇۋاپىق چەك ئىچىدە ساقلاپ قالالىغاندىن تاشقىرى، ئاتاكىنى ئەسلىدىكى مۆلچەرلەنگەن كۈندىن بۇرۇنراق باشلاشقا مۇۋەپپەق بولالىدى. تۇڭگانلارنىڭ تائاملىرى ياقۇپ بەگنىڭ جىم يېتىۋالغانلىقىغا ئالدىنىپ قېلىپ، بۇ تائاملىرى، ئاتامانلىرىنىڭ تائاملىرى دەپ يېزىپ قويۇپتۇ، كەچۈرۈڭلار. تۇڭگانلارنىڭ ئاتامانلىرى ياقۇپ بەگنىڭ جىم يېتىۋالغانلىقىغا ئالدىنىپ قېلىپ، ئۇنى ئەمدى تەۋەككەلچىلىك قىلالمايدىغان بولدى دەپ ھېسابلاپ، يېنىكلىك بىلەن ھۇجۇمغا ئۆتتى. ئۇنىڭ بىلەن تۇڭگان قىسىملىرى شەھەر ئىچىگە قېچىپ كىرىۋالدى. ئارقىدىنلا قاتتىق قورشاۋ ئىچىدە قالدى. كۇچانى ساقلاۋاتقانلارنىڭ سانى ئاز بولغاچقا، ئۇلار كۇچانىڭ شەھەر ئەتراپىدىكى كەڭ رايونلارنى ۋە نۇرغۇن مۇداپىئە ئىستىھكاملىرىنى قوغداشقا، شۇنىڭدەك قەدىمدىن بۇيان ئۆز ئورنىدا قەد كۆتۈرۈپ تۇرغان قورغان سېپىللارنى ساقلاشقا مۇۋاپىق ئەسكىرىي كۈچ ئاجرىتالمىدى. بىر نەچچە كۈن ئۆتەر-ئۆتمەي ياقۇپ بەگ مۇداپىئەچىلەرنىڭ پەقەت بىر قىسىم ئىستىھكاملارنىلا مۇداپىئە قىلىپ تۇرۇۋاتقانلىقىنى، بىر نەچچە ئىستىھكامنىڭ مۇداپىئەسىز تاشلىنىپ قالغانلىقىنى سېزىۋالدى. شۇڭا ئۇ شەھەرنى ئومۇمىي ھۇجۇم قىلىش ئۇسۇلى بىلەن ئىشغال قىلىپ، قورشاۋنى ئاخىرلاشتۇرۇشنى قارار قىلدى. ياقۇپ بەگ بارلىق ئەسكىرىي كۈچىنى توپلاپ، شەھەرگە ئۈچ تەرەپتىن ھۇجۇم قىلدى. لېكىن تۇڭگانلار جانپىدالىق بىلەن قارشىلىق كۆرسىتىپ تۇرۇۋالغاچقا، ئۇنىڭ بىۋاسىتە قىلغان ھۇجۇملىرىنىڭ ھەممىسى ئېغىر چىقىمغا ئۇچراپ يوققا چىقتى. ئۇ شەھەرگە ئارقا تەرەپتىن تۇيۇقسىز ھۇجۇم قىلىش ۋەزىپىسىنى ئوغلى قۇتقۇلى بەگكە تاپشۇردى. ئەمدى كۇچاغا قىلىنغان ھۇجۇمنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشى پۈتۈنلەي مۇشۇ ئىشقا باغلىق بولۇپ قالغانىدى. بۇ ئىشنى ئورۇنلاشقا ماڭغان قوشۇننىڭ تەلىيى ئوڭدىن كەلگەنلىكى، ئوڭدىن كەلگەنلىكى ۋە قومانداننىڭ باتۇرلۇقى ئارقىسىدا بۇ ئىش ئاخىرى مۇۋەپپەقىيەتلىك ئورۇنلاندى. ياقۇپ بەگنىڭ كارامەت ئىستىقباللىق، ئاران 20 نەچچە ياشلىق بۇ ئوغلى گەرچە شەھەرگە قىلغان ھۇجۇمدا ئۆلگەن بولسىمۇ، ئەمما كۇچا ئاخىر ئىشغال قىلىندى. يا ئاللا! مۇشۇ غەلىبە ئۈچۈن ئېھتىمال ئانچە كۆپ بەدەل بېرىلمىگەن بولسا كېرەك. تۇڭگانلارنىڭ ھاكىمىيىتىگە زەربە بېرىلگەچكە، ئۇلارنىڭ تەھدىتى ئەمدى قورقۇنچلۇق بولماي قالدى. قەشقەرمۇ ئۈنۈملۈك ھالدا قوغدىلىپ قالدى. تۇڭگان شەھەرلىرى ئارىسىدىكى ھەرقانداق ئىتتىپاقمۇ ئەمدى زىيان يەتكۈزەلمەيدىغان بولۇپ قالدى. ياقۇپ بەگ كۇچادا ئۆزىنىڭ ئادەتتىكى زېرەكلىكى بىلەن غەلىبىسېرى ئىلگىرىلىمەكچى بولغان ئىدى. ئەمما ئۇنىڭ ئىقتىدارى ئۆزىنىڭ كۈچ-قۇۋۋەت بازىسىدىن بەك يىراق جايلارغا بېرىپ، كەڭ كۆلەملىك جەڭ قىلىشقا ئىمكان بەرگۈدەك دەرىجىدە پىشىپ يېتىلمىگەن ئىدى. بۇ ۋاقىتتا ئۇنى ئۆزىنىڭ دىققەت-ئېتىبارىنى ئۆز زېمىنىنىڭ يەنە بىر قىسمىغا قارىتىشقا مەجبۇر قىلىدىغان يەنە بىر سەۋەبمۇ يۈز بەردى. يەنى رۇسلار قوقان ۋە ئالمۇتا رايونلىرىدىن غۇلجىنىڭ غەربىدىكى جايلارغا تېز ئىلگىرىلەپ كېلىۋاتاتتى. كۆردىڭىزمۇ؟ ئاجايىپ بىر دەۋر. ياقۇپ بەگ دەۋرى ئاجايىپ بىر دەۋر. ئۇ ئىلگىرىلەپ كۇچاغا ۋە ئۈرۈمچىگە قاراپ مېڭىۋاتقاندا، چار رۇسىيە غۇلجا تەرەپكە تاجاۋۇز قىلىپ كىردى. ناھايىتى روشەنكى، ئېھتىيات يۈزىسىدىن تېزلىكتە قايتىپ كېتىش زۆرۈر ئىدى. بۇندىن قازىنىدىغان غەلىبىلەردىن ۋاقتىنچە ۋاز كېچىشكە توغرا كەلدى. ياقۇپ بەگ ئۆزىنىڭ غەربىي زېمىنىدىكى ئىشلىرىنى تەرتىپكە سېلىش ئۈچۈن قايتىپ كېتىش ئالدىدا قاراشەھەر، تۇرپان، قۇمۇل ۋە ئۈرۈمچىدىكى ھۆكۈمرانلارنىڭ ھۆكۈمەت تەۋەززۇ بىلەن ئېلىپ كەلگەن تەسلىمنامىسىنى مەمنۇنىيەت بىلەن قوبۇل قىلدى. دېمەك، كۇچاغا كەلگەندە، قاراشەھەر، تۇرپان، قۇمۇللاردىن شۇ يەردە تۇرۇشلۇق ھۆكۈمەتلەر ياقۇپ بەگكە تەسلىمنامە ئېلىپ كەپتۇ. تەسلىمنامىنى مەمنۇنىيەت بىلەن قوبۇل قىلدى. ئۇ بۇ قېتىمقى شانلىق جەڭدىن كېيىن كۇچا ئارقىلىق ئاقسۇغا ئالدىرىماي چېكىندى. ئاندىن تاغلىق رايونلارغا بۇرۇلۇپ، ئالدىنقى قېتىملىق يۈرۈشتە نەزەردىن چۈشۈپ قالغان ئۇچتۇرپاننى ئىستىلا قىلدى. ياقۇپ بەگ بۇ ئورۇننى بېسىۋالغاندىن كېيىن، ئىلىدىكى تۇڭگانلار ئۆز ئىمپېرىيىسىنى تۇڭگانلار دۆلىتى بىلەن بىۋاسىتە تۇتاشتۇرغان بۇ كىشى بىلەن دوستانە مۇناسىۋەت ئورنىتىشنى خالايدىغانلىقىنى بىلدۈردى. تۈگىدى بۈگۈنكى لېكسىيەمىز، دەرسىمىز، ۋەتەنداشلار.